هاڻي ڳوٺ تياري آ؟ جي ميرا ڀائي. باقاعده؟ باقاعده. پر هاڻي ڳوٺ ٿو وڃي ته به ڪارو وڳو نه لاٿو اٿئي. ڪارو وڳو ميرا ڀائي پاتل ئي هوندو. سوچي ڇڏ. جي جي. هي ماڻهو ڏسن ئي ٿا. بلڪل. ڪارو وڳو معنيٰ نه لاهيندين؟ ڪارو وڳو نه لاهڻو. توکي ڪاري وڳي سان عشق ٿيو آهي يا ان ماڻهو سان عشق ٿيو آهي؟ عشق آهي پر هاڻي عشق ۾ ته ڪارو وڳو لاهڻو ناهي نه. لاهڻو ئي ناهي. لاهڻو ناهي. تنهنجون يار وڊيو ڏاڍيون ٿيون هلن اهو کدڙي جو ڪيئن عشق ٿي ويو توسان اهو اهو ڪيئن؟ هر ماڻهو محبت ڪندا آهن عمران ڀائي. محبت ڪن ٿا نه عزت ملي ٿي نه. ها عزت ملي ٿي. عزت الله ڏس توکي ڏني نه. ها جي جي. هاڻ معنيٰ توکي ماڻهو جنهن مهل فوٽو بوٽو توسان ڪڍرائيندا آهن توکي مزو ايندو آهي نه. جي عمران ڀائي ڏاڍي خوشي ٿيندي آهي. خوشي ٿيندي آهي. بلڪل. صحيح آهي اهو تنهنجو حق آهي چريا. نه نه عمران ڀائي ان ۾ اوهان جو به هٿ وڏو آهي نه. منهنجو ته هٿ هٿ نه مان ٻانهن پيو ڏيڻ چاهيان پر هاڻي هٿ ئي ڪافي آهي. نه تنهنجي ڪري راجا کي عزت ملي وئي ٿي. جي جي. راجا غريب کي پاڙي ۾ ويچارا کي معنيٰ چوندا يار ايڏا سال ٿيا ٿي تون ايڪٽنگ هاڻي چون ٿا راجا تنهنجي اها وڊيو ڏٺي سين چانڊي واري غريب چانڊي واري تنهنجي وڊيو ڏٺي سين اڇا هاڻي ڳالهه ٻڌ. جي جي. هي جيڪي تنهنجا سڀ فين آهن نه جيڪي ڏسن ٿا اهي هر ميسيج ۾ چون ٿا وا چانڊئي پارت ٿي چانڊئي پارت ٿي هاڻي انهن کي تون چئو وا عمران ڀائي کي پارت ٿي چڪي آهي هاڻي ٻين کي پارت ڪيو. بس عمران ڀائي پارت ڪري چڪو آهي ٿي وئي آهي هاڻي عمران ڀائي ڏاڍو خيال رکندو آهي منهنجو. هاڻي ائين نه هاڻي ان ماڻهو کي چئو ته تنهنجو تنهنجي پارت ڪن ان ماڻهو کي. هاڻي منهنجي پرستارن کي گذارش هاڻي ان ماڻهو کي منهنجي پارت ڪن تاڪه هو مون سان ٺهي وڃي. ٺهي وڃي ۽ تون هي ڪارو وڳو لائين. ڪارو وڳو لائين. يار واقعي توکي ڪارو وڳو ٺهي ٿو چانڊيا سهڻو ٿو لڳي ڪاري وڳي ۾. جي پهريون تون صفا نه ڳالهائي سگهندين ڪن مون سان ڳالهائيندو آهين ٻين سان نه ڳالهائي سگهندو آهين. نه عمران ڀائي هاڻي الله جو شڪر ٿورو ٽيلنٽ اچي ويو آهي. ٽيلنٽ اچي ويو آهي. جي جي جي. معنيٰ اڄ بعد پنهنجو تون بيگ بيگ ٻڌيو آهي ۽ ڳوٺ تياري آهي. ڳوٺ تياري آهي. واه يار واه چانڊيا الله الله ڪندو خير سان ويندين خير سان وري ايندين هاڻي تنهنجي لاء وري هڪڙي وڏي خوشخبري آهي پر جنهن مهل موٽندين ته پوء هڪڙو پرومو ٺاهينداسين ماڻهن کي به خبر پوندي ته چانڊيو هاڻي ڇا ڪرڻ وارو آهي ڪاڏي ٿو وڃي ڪيئن ٿو ڪري ٺيڪ آ. جي جي ميرا ڀائي. اوڪي الله حافظ. چانڊيا هي رستا ياد اٿئي؟ جي ميرا ڀائي ياد آهي. پڪ؟ پڪ. ڀلا هي گيٽ ياد اٿئي؟ جي ميرا ڀائي ياد آهي. ها پڪ؟ پڪ. الله يار ياد اٿئي ته پوء سائين وڏي ڳالهه آ هاڻي معنيٰ تون ڪراچي پاڻ اچي هتي پڄي ويندين؟ جي جي پاڻ پڄي ويندس. ها نه؟ جي. پوء صحيح آ. معنيٰ گيٽ ياد اٿئي نه؟ ها گيٽ ياد آهي. بس صحيح آ.